الأنبياء، فخر الأنبياء، سيد الأنبياء، سرتاج الأنبياء، ختم النبوة، تاجدار، أحمد مجتبى، جناب محمد المصطفى. سارے کہو اگر صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت کی بار کائنات کے اندر لیے درود و سلام نذرانے کی عزت پیش کرنے تو بعد حضرات گرامی قدر ماہ رمضان مبارک دا اچے پیدا جمعہ پر مبارک ہے میرے بندوں سارے میرے نبی پاک دے پیارے غلاماں نو ماہ رمضان دا پیدا جمعہ مبارک اللہ کریم اس جمعہ پر مبارک نو حضور دی ساری امت واسطے باعث برکت تے باعث رحمت بنائے آمین حضرات گرامی قدر پہلی چیز تے ماہ رمضان ہے دوسری چیز کہ دن رمضان مبارک نبی کریم صلی اللہ علیہ وسلم کی پیاری بیٹی لاڈلی بیٹی زوجہ علی مرتضی لخت جگر مصطفیٰ بیٹی خدیجہ الکبریٰ ام الحسنین سبحان اللہ زوجہ شیر خدا ام الحسنین ملکہ جنت سبحان اللہ سبحان اللہ جناب سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا ربی سال مبارک اس واسطے دسدے ہاں تاکہ کسی نو ایسا نہ ہو جائے کہ رمضان شریف جی تے سیدہ فاطمہ ذکر کیوں ہوئے ماہ رمضان مبارک اور پھر ہر عبادت نال آلِ بیت کا ذکر فرض ہے سبحان اللہ کیونکہ جنہیں عبادت انہوں نے کیتی ہے کوئی کر سکتا ہے بولیے تصویر جنہیں روزے نال محبت آلِ رسول نے کیتی ہے کوئی کر سکتا ہے جنہیں نماز نال پیار انہوں نے کیتا ہے کوئی کر سکتا ہے جنہیں سجدے انہوں نے کیتے ہیں کوئی کر سکتا ہے جنہیں قرآن انہوں نے پڑھیا ہے کوئی بولیے تصویر تسی کسے حوال حال ہے جنہیں تسی نبی کریم دی آل ہو تسی کسے حوال ہے نہ کچھ چھڑ سکتے یہ ایمان کا جو تھے ایمان کا حصہ ہے بلکہ ایمان آل رسول دی محبت تو بغیر مکمل ہی نہیں بلکہ میں دیکھیں کہنا ہوں نا کہ ایمان بھی ابتدا بھی آل رسول ہے ایمان بھی انتہا بھی آل رسول ہے بے شک بے شک بے شک بے شک حضرات گرامی قدر پہلی چیز کے ماہ رمضان مبارک اللہ کریم نے ارشاد فرمایا کہ انسان ایمان والے ہوں تے روز دے ماہ رمضان مبارک دے روزے ایمان والے ہوں تے فرض کیتے ہیں تو اٹھے تے نہیں فرض کیتے فرمایا تمام قطب اللہ جینا من قبل بلا قبل تک تکون تو اٹھے تو پہلے لوگوں تے بھی فرض کیتے ہیں ساڑھے تے کیوں فرض کیتے ہیں اللہ چاہتا ہے کہ تسی متقی تے پرہیزگار بن جاؤ میں پھر تھوڑا جا آسان کرنا اللہ چاہتا ہے تسی میرے نال ملاقات دے قابل ہو بے شک تسی میرے نال ملاقات دے بولیے میرا قابل ہو جاؤ قابل ہو جاؤ اس بندے کو کدے بھی حضوری نہیں تھی میں تے طریقت یہ گل ابتدا چ کر رہا اس بندے کو کدے بھی وصل نہیں ہوتا اس بندے دی محبوب نال کدے بھی ملاقات نہیں ہوتی جڑا ڈھڈ بھر کے سو جائے کام کھانا کام کھانا ساڑی کوشش ہے بہتا کھانا کام کھانا کام بولنا پہ کام سونا ایک مردہ بھی نشانی ہے کنہ دی بولیے مرد مرد ملے تے درد نہ چھوڑے سواد تے ہوندا نا نہ لبے تے پھر شکر کرو بولا تے صحیح نا نہ لبے تے پھر اسی کی آ نہ لبے تے ملے ساڈ نوز ملا اسکر اللہ میری کروڑ ائی توبہ ساڈے کول ہی اللہ ساڈے واسطے اللہ کوئی کچھ نہیں کیا بولو تے صحیح نا اے لفظ کون بول رہا سی بول رہا نا بولیے تے صحیح نا میرا رب تینو دیندا ہے اودے وچ وی حکمت ہے میرا رب تینو نہیں دیندا اودے وچ وی حکمت ہے بے شک رب دیندا جے اودے وچ وی حکمت ہے رب نہیں دیندا جے اودے وچ وی حکمت ہے اس ساڈی نسبت نبی کریم نال ہے بولیے ذرا ساڈی نسبت نبی کریم نال ہے ساڈی ہر گل سننے تے مقدر ہے عزیزا نے گرامی قدر رب جو چاہندا ہے بندے دے حق وچ رب اس ویلے او فیصلہ فرماتا ہے فائدہ دے ایک باری آکھ کے سبحان اللہ 700 باری سبحان اللہ کرنا سبحان اللہ سبحان اللہ سبحان
میرے نبی کریم دی امت دا سیلا نے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین کمر کس لیندے سن جدوں رمضان شریف دی آمد آمد ہوندی سی. حضور فرماندے نے کہ جڑا رمضان دے آن تے خوشی کرے جان تے غم کرے اودے تے جنت واجب ہو کے واجب. سبحان اللہ. رمضان شریف دے آن تے خوشی کرے تے جان تے غم کرے اودے تے جنت. بولیے تے اسی کی کرنے ہیں دعا کر رب فرمانا معلوم یہ روزہ دار کے جڑے منہ کی بو ہے نا یہ میرے امبر تے کستوری نہ بھی سونی لگتی ہے. اے مطلب ہے
مولا علی جناب زہرا جناب فضا توجہ کرنا روزہ رکھ لیا روزہ جس میں رکھ لیا مولا علی نکل گئے تجارت جا کے مزدوری کی تھی مزدوری کر کے نا مولا علی سرکار سے جو لے کے آئے میرے بل ذرا غور کر جو لے کے آئے آ کے جناب روزے کی عادت سیدہ زہرا نے وہ جو پیسے توجہ میرے بل کرو ذرا جو پیسے قربان چاہیے روزے کی عادت دیا جوں آئے نے جناب زہرا نے روزے کی عادت دی جوں پیسے نے آپ نے روٹی بنائی ہے کھانا سامنے رکھے ہے جناب زہرا بھی بیٹھی ہیں مولا علی بھی بیٹھے ہیں حسن تے حسین بھی بیٹھے ہیں بولو تو صحیح نہ سبحان اللہ جناب فضا بھی بیٹھی ہیں وقت سی کہ کیڑے ویلے بلال دی اذان دا دی آواز آوے اسی روزہ افطار کریں بلال پاک دی اذان دی آواز آوے تے اسی روزہ افطار کریں اجے قریب سی کہ بلال دی اذان دی آواز آندی دروازہ کھڑ گیا کون جی میں یتیم آیا ہوں مولا علی پھر گئے جوں لے کے آئے مزدوری کیتی جوں لے کے آئے آ کے پھر سیدہ پاک نے چکی چلائی آٹا بنایا روٹیاں بنائیاں سامنے کھانا رکھیا افطاری کا ویلا قریب سی انتظار سی کہ بلال پاک دی آواز آوے روزہ افطار کریے دروازے تے پھر کوئی آ گیا کون آخیا مسکین آئی دوسرا دن کون آیا مولا علی پھر مزدوری تے تر گئے ترے دن ہو گئے پانی نال سحری کردیا پانی نال افطاری کردیا مزدوری پھر ہو رہی پھر جو جناب زہرا پاک نے اپنے ہاتھاں نال چکی چلائی آٹا بنا کے کھانا بنایا سامنے رکھیا بلال بھی اذان آوے تے روزہ افطار کریے پھر دروازے تے ایک آیا کہندے مسافر آیا مسافر آیا میں بھکھاں تے مینوں کچھ دیو اچھی بولو نا بولو بولو میں بھکھاں تے مینوں کچھ دیو فرمایا فضا جی حضور فرمایا اینو اٹھاؤ اے بھی انہوں دے دیا بولو تسلیم کتنے دن ہو گئے اونچی بول فرمایا فضا اے اٹھاؤ لنگر تے اینو دے دیا دوسرا دہاڑا ہویا تے افطار کا ویلا آیا تے آخیا یتیم آیا اسیر آیا میں مسافر آیا میں تین دہاڑے ہو گئے آپ پانی نال روزہ افطار کیتا ہے خود رہے Yeah.
ہر بیٹی اپنے باپ لئی رحمت ہے، ہر بیوی اپنے شوہر لئی نصف ایمان ہے، ہر ماں اپنے بچیاں لئی جنت ہے۔ سمجھ آ رہی ہے؟ ہر ماں اپنے بچیاں لئی جنت ہے۔ سننا ذرا، زہرا کون ہے؟ بولو ذرا، سبحان اللہ، بولو ذرا، سبحان اللہ، زہرا کون ہے؟ او بیٹی مصطفیٰ دی تے شوہر علی رضی اللہ، بولو تو صحیح،
علی ہوئے جدا اوتھے بھی نکاح ہویا ہے جدا ایتھے بھی نکاح ہویا ہے جدا اوتھے بھی نکاح ہویا ہے جدا بولیے تو صحیح اوتھے اللہ نے نکاح کیتا ہے ایتھے مصطفیٰ نے نکاح پڑھیا اوتھے دے بھی گواہ نہیں ایتھے دے بھی گواہ نہیں سبحان اللہ اوتھے دا گواہ جناب جبرائیل جناب میکائیل جناب اسرافیل ایتھے دے گواہ گواہ جناب ابوبکر جناب عمر جناب عثمان علی دے نکاح دے گواہ نے مسجد نبوی چ مسجد نبوی چ نبی کریم دی لاڈلی بیٹی دے نکاح کیتے ہویا پھر بولو علی
حبشہ شاہ حبشہ کو جب سونے کا پیغام پیا نا تے انہیں کی کیتا جناب تم نے جنت واسطے فاطمہ پاک واسطے ہار بھیجا سبحان اللہ کی بھیجا سونے کا ہار بھیجا جس ویلے ہار بھیجا نا تے فاطمہ پاک کو آیا اپ نے پہن لیا سبحان اللہ انہی دل اعتبار حضور سبحان اللہ حضور نے فاطمہ پاک دے گلے وچ جب ہار بھیجا سرکار نے فرمایا فاطمہ دنیا نال کم دا پیار شروع کر لیا تربیت مصطفیٰ فرمایا فاطمہ دنیا نال پیار کرنا شروع کر لیا حضور اس آکھے بابا جی ٹھہر جاؤ حضور نہیں ٹھہرے چلے گئے اتنی دیر ہوئی فاطمہ پاک نے فرمایا فضا اٹھو جی حضور فرمایا ہار لو تے مدینے دے بازار چ بیچ کے توجہ کرنا توجہ کرنا ہار لو جتنے غریب ہو نا سارے دے سارے زہرا دے اوپر تے آ جاؤ جناب والا حضرت سلیمان پیغمبر کی بیٹی آ رہی ہے تے آ کے حضور نے جنت نو پوچھتی ہے اے جڑا محل تے ایڈا عالی شان کیتا ہے وہ آندیاں نے اے امام الانبیاء ختم نبوت دے تاجدار دی بیٹی فاطمہ دا محل ہے تے او پتہ کی آندی ہے حضرت سلیمان پیغمبر دی بیٹی کی فرمانی ہے کاش کدے مینوں اج حضرت فاطمہ دیاں نوکرانیاں وچ ہی جگہ مل جائے تے علی پاک سارے اٹھ کے آندے نے فاطمہ تیرا مقام تے ساری کائنات دا نوالا ہے حیا کے ماتھے کا تاج زہرا وفا پرستی کی لاج زہرا کسی کی بیٹی کو نہ ملا ہے تجھ کو ملا ہے جو تاج زہرا جو تیرے شوہر سے بغض رکھے مریض
ਲੱਗਾ ਹੈ ਤਾਜ ਜ਼ਹਰਾ ਅਜ਼ੀਜ਼ਾਂ ਨੇ ਗ੍ਰਾਮੀ ਕਦਰ ਅੱਜ ਵੀ ਆਪਣੇ ਘਰਾਂ ਦੇ ਅੰਦਰ ਸਕੂਨ ਚਾਹਦੇ ਹੋ ਤੇ ਆਓ ਆਪਣੀਆਂ ਬੇਟੀਆਂ ਵੀ ਜਨਾਬੇ ਫਾਤਿਮਾ ਦੀ ਸੀਰਤ ਸਿਖਾਓ اپنے نام کرا سکتا ہے کہ نہیں بڑی توجہ کسی کو بچہ لے کے پا لیے تے ساڈے رواج ہے کہ صوفی صاحب دے اصل تے نام ہی اپنے نام کرا یہ تے اللہ دے بندے جٹکیاں دا مسئلہ ہے حسب تے نسب نہیں بدلیا جاتا اکثر بھراواں کول بھیناں لے جاندیاں بھیناں یہ جی ہے بولو تسی ہوں مینوں تسی دسو بھن کو بچہ اگر بھرا لوے بھن کو بچہ اگر بھرا لوے اللہ ہر کسی نوں اولاد نوینا عطا فرمائے اگر بھن کو بچہ میں سب ویسے بھن کو بچہ بھرا نے لے لیا ہے اگر بھرا اس دی یونین کونسل وچ ولدیت اپنے نام دی لکھوا دیندا ہے توجہ کرنا ہوں وہ بچہ تے اودی جڑی ہمشیرہ سی اودے شوہر دا سی بولیے تو تے اودا پروائیں تو اودا شوہر تے نہیں معاملہ غلط ہے جی بولو تسی اس واسطے تسی میرے نبی پاک نے حضرت میں پہلے بات درس کر چکے ہیں نبی پاک نے حضرت علی دی پرورش کیتی لیکن اج بھی ایک روایت نکال کے بیچ لو پوری تاریخ حدیث کو کھا کے دیکھو جتھے بھی ذکر آئے گا علی ابن ابی طالب آئے گا بے شک بولیے علی ابن ابی طالب طالب آئے گا حضور نے مانگ کے لیا سی پتر جناب ابو طالب کو علی لیکن آپ نے نام نہیں لکھوایا فرمایا اے میرے چاچے کا پتر نہیں بے شک توجہ کرنا اس واسطے کوئی بھی بندہ کسی کا بیٹا مان لو ضرور اپنی جائیداد کا وارث ضرور بناؤ لیکن اپنے نام اودے نام دے نال اپنی ولدیت تسی دکھا سکدے نہیں بولیے ذرا دکھا سکدے نہیں نہیں دوسری گل زکات فصل مال دولت پر کتنی اور کب دینی چاہیے پہلی گل تے کہ فصل تے عشر ہے زکات نہیں یاد رکھ فصل جب پک جائے نا گلا پک رہی ہے اے دا عشر ہے اگر جے پانی لایا ہے تے بیاں حساب ہو گئے اگر جے پانی نہیں لایا برانی ہے بارش دی پکی ہے تے پھر تسی اودا دسواں حصہ دے ہوگی دوسرا مال سونا جے کول 7.5 تولے سونا ہے یا اودی جتنی مالیت ہے 52 تولے چاندی یا اودی مالیت ہے اودے اوپر زکات واجب ہے اور او مال اودے کول ہوے تے ایک سال دی مدت اودے کول ہوے اودے کول او مال ایک سال ٹھہرے ہوے ایک مکان ایک چسی رہ رہے ہیں سیالکوٹ مکان لے کے سے کرائے دے وچ دا جڑا سیالکوٹ والا مکان ہے اودے تے زکات دی ہوئی بولیے ذرا پلاٹ جتنے تو لے نے ہر ایک پلاٹ تے زکات لگ دی سمجھو اور تیسرا سوال ہے سہری کے بغیر روزہ ہو جاتا ہے سہری کے بغیر روزہ ہو جاتا ہے سہری کے بغیر روزہ ہو جاتا ہے لیکن وہ جڑی سہری دی ہے پر کنا ہے نا سرکار نے فرمایا جے تو سہری ویلے میرا امتی اٹھتا ہے نا بستر دعاواں کرتا اللہ نے تیرے واسطے مینوں چھڈیا تو اللہ نے جنت قبر دے اندر جنت دی بستر عطا سبحان اللہ نبی پاک نے فرمایا جے تو مجید اٹھ کے جُتی پاندا نا جُتی کی تیرے لیے دعا کرتی ہے کہ اللہ نے اس کو خراب کے کے دے پیراں میں استقامت عطا فرمائی میرے نبی پاک نے فرمایا جب اٹھ کے جدو جا کے وضو کرتا ہے نا وہ پانی جڑا چلتا جاتا ہے نا وہ دعاواں کرتا اللہ نے کل قیامت والے دن حوض کوثر نصیب فرمائی میرے نبی پاک فرماتے ہیں پھر سحری ویلے اٹھ کے جدو قبلے وال کر کے نفل پڑھ لینا قبلہ بھی اللہ لیے دعا کرتا ہے اللہ تعالیٰ